بسم الله الرحمن الرحيم سلام الله عليكم ورحمته وبركاته دا وديال كسو دوادا المحمودية تي في سلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله مركز كوين بيت الرشيدية مقالة مكينة رود ادل كنيكيا ايا وحا ما انت كبلاوضي قران اخرس كزيارة دي والدين تايا صالحين تايا هالكاس لقود ديك جري وريها ياغا عبد الله محمد عبد النور ايا وركني نوفا فاهنا يا سياردان ايا وحا سند كست حليغان او كلا سو اغاسي من جرى الله نحريستي شيخ حسن شيخ عبد الرشيد ساقه او كسيارين جري والدين تيسا يقار كمدا علموا وين او كمدا هايين فقي والال يا فقي احمد يوليب اولاد دي صالحين تاها ويدالين سند كان ايا وحا سيارد لغو دري الله رحمد شيخ حسن شيخ عبد الرشيد شيخ عمر او اسنا بالكهر جيريودي ugu horeen Sheikh Cabdi Qadir Sheego Ibrahim oo kamid ahaa qaadiminta siyaarada maanta oo la hadlay TV-ga Al Mahmoudiya ayaa faahfaahin kooban ka bixiyay siyaarada maanta halkaas lagu dhigayay meeshan aniga aan fadhina waa mawlaci weyna oo maartay Baytul Rashidiyah oo saadadkay u bixiyeen waxa lagu siyaarin jiray oo jideeyay Sheikh weyna Ilaahay uu xariisay Abshi Hassan Sheikh Cabdi Rashid oo ziyaar oo sanawi ah oo ziyaaratul waalidayn ah haddii waxaan u joognaa khidmadoodi waxaan u joognaa qiraadoodi dadkan meesha fadhiyaan oo kutubada haastaan jaamacadii iyo ikhlaaskii iyo fiidowgii iyo salligii bilaawga ahaa weeye waa ziyaar ilaah aniga ma tahay nasiib noogu dhigay dadka oo reer maanta Makina Road wa salaamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh sahabu lamadar ya sirajul adyani assalamu alayka يا رسول الله يا نور القلوب يا نور القلوب ولا تبكي يا رسول الله قائد القوات يا قوة الإيمان قم للشريعة يا رسول الله يا نور القلوب يا نور القلوب Qur'aan akhriska siyaarada ayaa galankii hore ee maanta halkaan ka bilaawday waxaana lagu duceeyay Allah u naxariiste Sheikh Hassan Sheikh Cabdi Rashid Sheikh Umar iyo waliba dhamaan saalixiinta iyo waalidintii oo halkaan siyaaradooda ku dhigi jiray Sayid Ahmed Sheikh Hassan Sheikh Cabdi Rashid oo kamid ah awlaadii uu dhalay Allah u naxariiste Sheikh Hassan Sheikh Cabdi Rashid Sheikh Umar ayaa soo gunaanaday munaasabada wuxuuna u mahad celiyay dhamaan culimadii ka soo qayb gashay munaasabada kulanka Qur'aan akhriska siyaarada الحمد لله إلهي سبحانه وتعالى أيام مهدى إسكاله وفضل جيسان وكل مياي زيارة ذي أسيادة أولياء إلهي سبحانه وتعالى أيام أمهد علينا مركهورا زيارتان وحيكبلا بنجرتي أووغ النقا أو شيخ عبد الرشيد شيخ عمر يا أو شيخ عمر iya abke faq ahmed iya faq walaal laakin waqtigan waqtiyada hore way ka duwan tahay alxamdulillaah tan waxay ka bilaabanaysaa aba sheekh xasan sheekh cabdi rashiid sheekh umar asagay ka bilaabanaysaa khudubkanagii weynaay sheekhanagii aabahanagii alxamdulillaah hadda waxay noqonayaa aba sheekh xasan sheekh cabdi rashiid iyo waalidiintiisi iyo awliyadii abke faq ahmed iyo faq walaal iyo awlaadiisi ziyaartii maanta furitaankeedii baan joognaa ilaah baa mahad iskalada qur-aankii baan akrinay insha allahu ilaah ibrina way noo socon doontaa ilaahay subxaanahu watacaala waxaan ka rajayneynaa kuwii lagu dambi dhaafin naga dhigo ilaah waxaan ka rajayneynaa kuwii muraajihi ilaah ka helin ilaah naga dhigo xaqiiqatan waalidiinta ودوين عد بين وقتكين الحمد لله وثناء لله والصلاة والسلام على رسول الله علماء المركب السلام هنا سلام الإسلام السلام هنا السلام عليكم ورحمة الله وبركاته سلام بعد كذا أنا حسن شعب الرشيد باليرة حسن شعب الرشيد شو عمر باليرة طريقة الرشيدية وهي الأحمدية طريقة أساسا مذهبتي إذا هو الشافعية عقيدة الأشعرية والسلام عليكم ورحمة الله
وددنا وودد الصحضة وإلهي سبحانه وتعالى ونوت المامي وحبيب كيس عليه الصلاة والسلام ونوت المامي وعن إلهي سبحانه وتعالى كبر لنا كوي ودد كدقنا طريق الله نقدقه كوي طريق كدقنا الله نقدقه إلهي سبحانه وتعالى وحن كبر لنا قرآن كاسيو ورد قاس لأخريو توحيد كله صلق له إنه إلهي مدح وذا كشبه إنه إلهي مدح وذا كشبه إنه إلهي كرامه وذا كزياده مقامك وذا كزياده مع النبيين والصديقين والشهداء والصالحين كدقوا إلهي إذن كيس أنقنا مراديها صعودوا ننهي قادمين توضاء النهي مريدين توضاء النهي مرادكنا الله سهله مرادكنا الله سهله آد بعد أمها سنتهين الله حسنات بنا إذن سيئو حقيقة وحاوية وخير بدن با ميشا كدحاي الهي اذن كيس انت اصلا كسو قتيمينا مالينتا بري او اربعه ايا لاغ ودا ان هلكاني لاغ سو غبغبيو سيارادا سند ولبا خيلغان او كلا ايا هلكاني لاغ دغا سيارادان وحانا لاغ دخييا دمان والدينتا ايو علمادي او كسو فرعمي الله ونحريسته شيخ حسن شيخ عبد الشيد شيخ عمر تاس او اسغنا مانتا سيارداسي لاغ دراي كان ينام كان ينعمات انا متران مجسان الله هذه كان اجسي الله انك اجسي انت متران قيب البل ودغني سي او اصحاب داني كمتاي الله متران الله بركاي الله نو بركاي باذن الله تعالى يبان يبان يال الغاري والله برواقيست انت سوت دار من بشين باذن الله تعالى وحن الله قال دلال دينت الود وطريقه الود ومتران الله قاطو خيرك شيء خيرك الله ترتم الله ترتم شيء خيرك الله ترتم باذن الله تعالى سبحان الله ان شاء الله كما اتمنى الله لبركاته انت سنكو ختم يا السلام عليكم ورحمه الله وبركاته عبد الله محمد عبد النور المحموديه تي في ماكينه رول.